جی السلام علیکم، جھوک ٹی وی، وسیب دی آواز۔ ناظرین، جھوک ٹی وی دی طرفوں خوش آمدید۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان تے وی ضرور کلک کریسو تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو بروقت تہاݙے تک پہنچ سکے۔ ملک سلیم سئیں دی قیادت وچ اساں سرائیکی اجرک سئیں اپݨے بھرا اکبر خان ملکاݨی دی قبر دے اتے سٹی سے۔ اکبر خان ملکاݨی کاش اپݨے اکھیں نال سرائیکی صوبہ ݙیکھ ونڄن ہا، کاش اپݨے اکھیں نال اپݨے وطن کوں آزاد تھیندا ݙیکھ ونڄن ہا۔ اساݙے کتنے اڳواݨ ہن جیڑھے ایہا آس اپݨے دل اچ رکھ تے اپݨے قبر اچ گھن ڳئن جو اساݙا وطن آزاد نہیں تھیا، اساݙا صوبہ نہیں بݨیا۔ اڄ اکبر خان ہووے ہا، اے جیڑھے ست توپیں دا سلامیاں ݙیندن، او کوئی سلامیاں کائنی۔ سرائیکی قوم دا وطن ہووے ہا تاں ایہو جہے عظیم شخص کوں، عظیم انسان کوں، عظیم قائد کوں توپیں دی سلامی نال اساں زمین دے حوالے کروں ہا، امانت ݙیوں ہا۔ لیکن اڳواݨ کول او شخص کݙاہیں نہیں مردے جیڑھے اپݨی دھرتی، اپݨی مٹی، اپݨے وسیب نال محبت کریندن۔ اکبر خان صاحب زندہ رہسن، ہمیشہ زندہ رہسن۔ اور ایہا قبر پیغام ݙیندی پئی ہے کہ اساں جدوجہد کریسوں۔ ایہا قبر لڑدی رہسی ظالمیں نال۔ ایہا قبر انہاں قوتیں نال جیڑھے قابض قوتاں ہن، جنہاں ساݙے وطن دے اتے قبضہ کیتا ہویا ہے۔ انشاءاللہ تعالیٰ ایہا قبر جیڑھا ہے، او وطن کوں آزاد کرویسی۔ اور بلھے شاہ اساں مرݨا نہیں، گور پیا کوئی ہور۔ تاں انشاءاللہ تعالیٰ اساں اپݨی جدوجہد جاری رکھسوں، اپݨے وطن کوں آزاد کرویسوں۔ وصلی اللہ تعالیٰ علیہ۔ اے تاں میکوں پتہ ہے ول آسی، اے تاں میکوں پتہ ہے ول آسی، غم کوں کہیں دی دعا ہے ول آسی۔ ساہ سیاݨا ہے، ساہ سیاݨا ہے، ویسی نہ ولسی۔ مونجھ ڳالھی بلا ہے ول آسی۔ ساکوں مونجھیں مار مکایا، ساکوں مونجھیں مار مکایا، اکبر خان نہیں آیا، اکبر خان نہیں آیا۔ اساں ویڑھا خوب سجایا، اساں ویڑھا خوب سجایا، ملکاݨی صاحب نہیں آیا ہے۔ اکبر خان نہیں آیا، اکبر خان نہیں آیا۔ توں کیا نکھڑیں، اساں آپ کنوں۔ میݙی جان نکھڑدے ویندوں۔ اوݙوں ان تے رڑھدا مال ویندے۔ اساں ان تے رڑھدے ویندوں۔ آ ݙیکھ پراݨے سیپ وانگوں، اساں روز ادھڑدے ویندوں۔ مختیار تݨے ہے چیتر اتوں، اساں لوک اجڑدے ویندوں۔ ساکوں مونجھیں مار مکایا، ساکوں مونجھیں مار مکایا، اکبر خان نہیں آیا، اکبر خان۔ نال نہ چھیڑے آکھی کوں۔ میں رل ڳئی، رل ڳئی نال ولا۔ نہ چھیڑے جھیڑے آکھیں کوں، ہک ساݙے کاݨ تاں نئیں لاتھے۔ بے وقت نہ کھیڑے آکھیں کوں، میں طارق رو پٹ ہٹ ڳئی آں۔ ݙیوے لہاݨ تھکیڑے آکھیں کوں، ساکوں مونجھیں مار مکایا، ساکوں مونجھیں مار مکایا، اکبر خاں نئیں آیا۔